Navê te Xwedê çi taze nav e, pîroz e çi şoleka li nav e. Ey navê te yê Rehîm û Rehman, ey zikrê te yê şefa û derman. Her hemd û sena û şukr û minnet her bo te Xwedê Xudan rehmet. Bismîllahirrehmanirrehîm. Bi navê Xaliqê Rehman û Dilovan silavekî germ û ji dil pêşkêşî xizmeta te hevrê ezîz û xoştevî dikem. Hêvîdar im her cihê lê selamet û serfiraz û serketî be. Dîsa bo berhevkirina bernameyekî nû û taze em xizmeta te hevrê ezîz û xoştevî dane. Meqseda me îroke Enzele, Enzela Cunûbî yan Enzela Başûrî, gundê xweş e Gulanka Sufla yan Gulanka Jêrî ku pir serî min diyar e. Hemû berî wêndê ku em geşt û seyrana xwe dest pê bikin, hewceye bêjin ku her wekî hin jî di salê de heştê heyva tîrmehê întixabata hilbijartinê di serokkomariyê dê bi rê ve biçîtin ve careka dîtir rûdavekî mezin di welatê me de dê biqewimîtin. Hêvîdar in ku pêşerîkatiya pir geş e ve Temaşevanê ezîz û xoştevî me intixabatekî pir geş hebîtin înşallah. Dixwazin geşt û seyranekî xoş bikin di gundê Gulanka Sufla de gel me de hevrê bin. Selamu aleykum. Ya Allah. Ya Allah ایمن جان باش یا الله چت که باشه. آقای توفیق مجیدی درسته؟ تا شورای گندی بله. اهل تا باشه ان شاء الله. قربانت همه تشکر گندی ما گلان که چند شورانه؟ سینه. سینه. بله. او گلان کومه چند دوره لورمی؟ 55 کیلومتر 56 کیلومتر. 55 کیلومتر. بله. او کن حسن یوسف سفلا یعنی یا ژیری. یا ژیریه بله یا نشیبه بله. جماعت ما پیشم مشهب یا گنده دو؟ بله تا حدودا دوبه 6 مالی بود 55 مالا بود همون چون شهر نو 28 مال 29 مال مانه. اوید کو چون شهر علتا چه بیا چون والله درآمد آن چه نبود باغچه مخچه چه نبود او چه نبود هم چون شهر بله. بس مش امکانات طبیعی. بله. مشکلات. آره والله. نوکه وضعیت گنده چونه؟ نوکه باشه شکر خود دید باغچه مخچه چونده نه اون چوی شهر هدی هدی دزور نگندا. ریکو هند دور نینه لاسفالت بوس فال نکنه. اسفالت نکنه دا ان نزانم. سر خود چایلا خراشی ریوه. ری قاق چایلا خراشی سیرای رشتی. اما هیچ اسفالت نکنه. منطقه ما هر چیزی اسفالت نکنه حتی ری اصلی اسفالت کیه. درسته. یه ده همون ما گندا. ایجا هندش نبخش شدی پیگیر بگم. خودم هم دچن هیچ تا فعلا چه جواب من ندن. بچه گوت نوک مثلا بو. دیجن نگوی کاری بودجه به همه چی کردن. اوش مشتان بودجه نه وجه دیاره. تقریبا بار بور رخی هنیج هم چون دو رخی کورو رو هم چون دو ایریز زیرسازی هاتو بود که اما فعلا همون نه اسوات کی ادش همون اسوات. اسوات نبیه. اسوات نبیه نخ. راست. از زیرسازی و چی کن هم خراب بیاد. بجود نخته بیت خراب کرده. خراب بله. بله. درست. ام بچن سر اکیج ما مصاب دن ما مصاب گند لال مزگفتی کم کرده بله. کم که هوشن کم. ایرج مالا ما مصاب بله مالا ما مصاب. بله هم سر اکیج ما مصاب دن. سلام علیکم. یا الله ما مستحورات شریف باشه ان شاء الله سلامت. ما مستشد که باشه سلامت. خدا شر از ان شاء الله قربانت مگل خیر بن سر سر چاوب. ما مستا نو بخیر. شاهین یوسفی. ما مستا شاهین چند سالت تشریف تیر گندی؟ 7 سال قربان. گلان که دو گلان؟ بله گنده گلان که دو گلان کنه گلان که سفلا گلان که علیا گلان که سفلا 7 سال. تقریبا چند فاصله ایره حتی؟ احتمال ها 2 3 کیلومتر کبیر. یعنی مرو ماشین چی چند دقیقه دیگه ایتی؟ چارگکی. چارگکی. بله. چون که خاکه چارگکی اگه اسفاد با 5 دقیقه 6 دقیقه. راسته. او چند ساله کت و گنده دای در گنده چند دیتی؟ الحمدلله جماعت که باش جماعت فرهنگی زیادتی و جوانی و اغلب فرهنگی نه باسوادن کارمندن در اداره مثلا و داروخانه دا. جاهلی با سواد دیدن شکر خدا. الحمدلله. اما از فکر کم به امکاناتی به بچه بیاب چکیم نه جماعتی دا. قربان الله مثلا امکانات یار من اینه یک که مگه از بجم ضعیفه ده بوجه ضعیفه مشکلات هنزده دگنده ده. بالاخره توجه که زیده تخوازید منطقه انزل واقعا از نظر من ها بود. قربان انزل زیده توجه تخوازید مخصوص انزل جنوبی. درسته. او منطقه نه او گند منطقه دگل و گندید بلا زیده به امکانات. چون ورخ هم چون ها دی تنو حمام لر که درکه که من که چرا که سال در پاشن که حالا خاکیه نظامی دو بله قربان خاک. دست بکرن چه یا نه چه دست بگیرین حتی کاسب اثبات اج به خاطر حتی کاسب چه و چه گندید که اثبات اینه. درسته. حتی منطقه او گلی دیلدری مشیکو پیرگولا او گندنه 10 12 گند مله هنه چند گند جملید که همه خاکینه. خاکینه. حتی بو مصرف آوی به آونج وقتی که کلا مینه به آو. درسته. آوا و خورن چند گندید مهنه آوا و خورن چنینه. درسته. و مثلا بهداشتی و مثلا مدرسه کمیابن زیاده ضعف. و بالاخره او لازمه که واقعا توجه بپیده. اره ولام تقاضایت کن دستن در کار نظام جمهوری اسلامی او کسانی که کار به دست و شول به دستن محض رضا خدا که حقی ما یا بوجا ماتیتن او مشکلات کل منطقی ده هنه مخصوصا انزل جنوبی ده او گندید مید کرداده انشالله توجه بی بیت کرن و او مشکلاتنا انشالله حل فصل. توجه بالاخره هوت و لازمه که بالاخره هم سر را بگیرن حتی بین دوی سر را توجه بی بیت کرن. قربان بله. شاید مازنترین مقامی ما اجرای رئیس جمهور بیتن. انشالله ما بیت او توجه بکه دستوری بدد بیت لو بنه حتی گهی تک و بخشداری منطقه کویره قطعا تاثیر هه. بله. به نظرات چند مهمه یعنی واقعا خود نقش رئیس جمهور ده هندی که بالاخره سر آودانی سر ارزی خدمات بکن پیشکتنا منطقه چه باشه. قربان الله نقش رئیس جمهور ایده رئیس جمهور ده مسترین انسانه که دو دنیا ویدا لدولت دا که حکومت کرد مخصوصا ایران اسلامی دا که اولین نفر مقام اعظم رهبری دومین نفر کل مملکت دا رئیس جمهور ما انتظار ها انشالله هر کسی که ببده رئیس جمهور و شنا رحمتی آقای رئیسی که تجربه کرد به فعالیت خوب باشید خو او مشکلات که ملت هن انشالله بینه. قطعا او مشکل وقتی که دیت حل کردن کسی که شایستش بیت انتخاب قطعا کم زیادتر بگید. انشالله ما امید هل جماعته و انسان شایسته هم یا خود ثبت نام که هر کسی که بیت میدان انشالله شایسته و هر کسی که دل و فکر خمخواری و ملت هم انشالله بیت انتخاب کنه و انشالله جماعت جی جماعت لعونه که شایسته همه شایسته ما شایسته تر باشتر جوانتر لبان کاندیدانه کاندید بیت انتخاب کنه که خمخوری و ملت انشالله. السلام علیکم. یا الله اللهم صل علی سیدنا محمد. یا الله چانه باشه ان شاء الله. قربان تو چت که؟ قربان آدم تشکر. نام عمر. عمر تی گندی؟ بله. یه گندی گلانکی. بله گندی گلانکی. قربان نوی تبخی؟ نویم رحیمه. رحیم چه جیره؟ نخی از این. میونه؟ بله. قدیم میون گنده. بس چه میون؟ ما میون کی بیتن؟ نه خدا عزیز نه کی میون میون خزمه؟ بله زوی ما. زوی بله. آه قدیت ازیده. بله. ماداش دروازه بیتن. ریکو ما موسی جا که ابی ما موسی در بچی کم کم. سر سری ما موسی سر چون. شو عمل کتت که؟ خودی شور ما کشکویه. کشکویه. بله. شور نه هکلا کیم بیا؟ خودی کیم بیا بله جام شور نکندم مدان ما قرار کنیم که شوایزی اگه راست بجید هات نگنده با. یعنی در چه خیر اکل کشکویی ندید؟ نه خیش کوی باش بود چرا؟ هم راضی بون. با تو راضی بود تبو گوران شو. خودی جو بس حتی حتی اگه میجوش 15 16 سال بود. در چه شو لگید که خود؟ اجا کشکو. بله اجا کشکو. نبی ها کشکویی بیا سبب نخزم. بله. نه ها دوست گی که ما خدماتش وگلی که. بله خدماتش ما ابو. راست خدا ان شاء الله سلامت. تا زوی کی دی؟ اجی زوی هلی ای زنگو. ای زنگو. بله. پس نزدیکه. بله نزدیک. لوس آنجلس کی دو؟ بله ده خالی من ایلی. خالی تنه. قدیت از زوی قدیونه. بو چه داشتی؟ کلا مال دا گل قدیونه دیگه قدیت دیگه. خودی منظور مالا خجوی تا گل قدیت یا مالا خجویونه گل قدیت. خودی هبینه هم فرق نکم هر جام گل قدیت زای خودیم والله ها. آخوش از زای من. دیو دیو قدیونه گن از بله قدیم دیگه والا باشن ما. قدیم دیگه بله باشن. او دیل خوشایره. والله خودش خوشم مناسب بهش گندیم می خوش نخواه دیجیتال چون شولا تنگو اگر بشید این خوش ده بشید این خودی هوا کیه که نه هذا گنج ها تقریبا مشابه ها. گند خلوت دید بو. Quran wextê şûlê heda her kes ve no baxçe xwe kesb kara xwe. Baxçe xwe gelate kî derê gundine? Yekê. Gunde Quran he hene he menteqe hemû tib gel hemû ciya çandin hene. Yani baxçe da çine nêzkî bû rêka serê ku melhemê bijim hemam dero. Belê hene he heta nêzîkatiya hemamê hene belê hemam. Qesîr milkê ve hedo? Belê heta. Kewşanî ve verexe he. Belê zêde heta çiya henî dudeke heye. درست. Zêde heye. آه خدا انشالله سلامت خدا سرازی بیتن اگر از که فیانی بوده چی که نزا جای من خدای مطلب تیش خواهش تا فیانی جو معلوم چند جاوتی هم شيء داتنا دنیا ای بله تا شيء جای حالا بله تقریبا حتی ساعت کی دو ساعت کرد نه خود ده هفتی دیم نه که حالا گلا دمینید ساله هر سلطان به مانگه هر میان به هر و هرو نه چه ایشه تا ایشه سام. بله خیلی بچگاه مو مرو هر و هرو نچیدن. خود بستگی هدا کت چه بی بچی. حال زانت دا برو حال زانت دا. آقا همیشه لوسه کم کم. آقا فعلا خداحافظ. کم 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 کم. قربان السلام علیکم. سلام سعد چویم. احوالت چون؟ خداش ترازی. نو تبخیر. نویم یمنه. یمن تا باش انشاءالله. باشم خداش یمن ساتل دستی دادن خیره. والله مو بو بخی کدوانی. بخی تهنه. بله. از ایده تازه زوه. بله هندک تازه زانه یه ساوا بونه. راسته راسته. و ایده تا او چنی هم خود بده. والله او مشیا نکشون هم کشکی کاسه بو منه کویم بکیشن. پس یا کی چه؟ بعضی مده چون کیانا ده چه. ها چه بله این سال بیا خوشه باش کشکی باشه. بینا با حشکاتی با چه چنه و مثال باشه خیام نه. الحمدلله انشالله کدی ها باش بید. باشه خودش تا راضی به. راضی لجیانا گنده. باشه خیام نه بله. هم تو گزینن دا باشه. او جیانا شهر چیته؟ بله باشه خیام نه دا. هنه یه تا جماعت کو چوب شهر. بله چونه بله. برا یان خزم. والا خزم چونه کرمام چونه براد چن هانه. ایره معمولا دشنا کی داره یعنی ها خود چون حمام لره یا چون شهر. دشنا شهر دشنا نوشین شهری. نوشین شهری. بله تا بس نوشین شهری. بله نوشین شهری دشنا شهر خو راست. هم ده. تین وقتی بهاری شین کوتی. بله شین کوتی ده تین ده حاصل حاصل خو ده چینن. ها براد کنده یا نه باجیتلی بویز بود کنده چنده. آه خدا انشالله برکت بده. خداش در راضی به رحمت. شورای امرین. امبش نمو چو کمی خدمت دادم فاینه. کم کرد شورا کم که خواهش کنم. خدا حافظ خدا حافظ. السلام علیکم. علیک السلام سعد تومه. احوالت چونه؟ از خوبات دامه. نو تخوی قربان. نویم عیسی قزل باش. عیسی تخلکی گلان که گلانکا ایره جوریه. بله او گلانکا دشیویه. گلانکا میاد که چند ایره دورتره؟ تقریبا 4 کیلومتر وای بکشه. 4 کیلومتر. بله ریکوی. ریکو نو گندی ودا چیده؟ بله ریکوی اراضی گندی ده چت. اراضی گندی ده. بله. او گنده چند ماله؟ آها تقریبا 5 ماله. 5 ماله. بله. همو ها گنده دانه یان؟ ولا گنده دانه قدر چون شهر بنی اونو گنده دانه. ایشو عملی و تکوچ که؟ کشاورزیه باغچنه باغچه گیلازانه و یه زردلیانه و یه سیوانه و دومداریه پس خواهی کرنه. او چانه او و ها او کشاورزی. ولی او ما باشه او ما یا گلی چنینه. دولت قرار بو ما صد بندی بکه سال 62 ده. نهاجی چه خبر چنه ده جا هاتن علی فیلم برداری کرنه و پرنده شادن تهرانه. چه باز خبر چه نبود؟ ویگو چه خبره چه؟ چه خبر چه نبیه؟ او ما گلی ده کلات نو ده بات به. درسته. هزینه گند ضعیفه نشه لوله کشی بکن بینه. بخش داری فرماندار هاتن چون گلی برای خدا داده. نهای چه خبر چه نه؟ Pêgî nebûne. Her şolo me ew o kulen gelî de çedo ardî bot dibe. درست. او اگه بیت سه حوصله دی کدی به حوصله باشه. Gela dê zengîn be gundê gela zengîn be. فکر کن وقتی که او که بوشه دا چوه دو. Cem dihotin lê çûne bû borî. Ayola jado bînemila re diçû borî. چند ساله نه ها نینه او, تقریبا ew sal 10 sal he. او گلکی. بله خوش سالی بو گلکیم بو خدای هم نه فشاری سال دنه باران تشادن کشکیت فرق. باران تقریبا نه مدت اگه باران کت خدا رحم خود که باران خوش شد درسته. آره خدا رحم که خدا انشالله هر آره والله بله آه، خدا انشالله سلامتی بید. است. ماشاءالله حوش خوشته. از خوبا سید قابل چنه سلامت به انشالله مالا مرو کنگور علی همو خاندان. آره، قابل چنه سه سلامت قابل به. چنه. گازی الحمدلله هاتی از بشم. الحمدلله گوز هاتیا دی جماعت ای باش به آه، علامه که دی انشالله دی وصل بن. آره والله خرجی گیرونه خرجی. خرج جور دیگه لوله یا تا شلاب گیانه چون تگلا دویش. آره والله دیجا نمی‌دونم چند گل خرجی گیرونه ایوالله خرجی آره بله آه دستی دنش من. از خدا تو زحمت کشم ممنونم خدا حافظی تا خدا حافظ. خدا. اش کوچه قدیم نه نه؟ قدیم بله او برای آش بود آش بود. آش موتوری بود اه آش قدیم. بله او آش ما بود آش قدیم بود حتی ده سالا بین هوش هم نهاجا مخر کیه دنیا قاخی بخاطی سر سری من سر شد. یالا چت که باشه. سلامت. آش کم کم کم. بس اه آش قدیم بیا. آش قدیم بود بله به موتور شد که راسته. رو شهر روش هشته تا گرم دهیرا یعنی اه، منطقه دو تاتن ایره. منطقه کلان دهات نروره آش هم و یکیش کاسب یه خاله بو کاکو آها. حق آش هم آش چنه آش نزدان آش خودت گرم. خودت گرنه بله سلام. همیشه لو سر کم کم. سلام علیکم خوش کامه سلام صحت احوالت باشه انشالله عاشق داشته اه، نویاته بله خدا انشالله سلامت کرد داشته نو چی که؟ نیست دنیز بله او نویت یا نویت گشت هنه نخ نویدش هنه اما از ایدت دیهورا تتحبین بله کیف شی تحتیتن لو تدین بله خدا انشالله سلامت کرد داشته خوش کامنت چند ساله او گنده ده؟ 24 ساله 24 ساله بله. اصیتا تیکی ده؟ یه پیگله پیرگلو ایده بله. حال میشکی بله ای خزم بون هنگری که راحت ایده بله خدا انشالله سلامتی بیاتن چند سالی تنه؟ سی خلام تانه عزیزم من خدا انشالله سلامت بله. هر سه کاش دعات کریه؟ نه خیلی که تنی یکی تنه دعات کریه بله هرید که حالا دعات نکنه خرج گرانه ها بله آره خودی والله چهت نظام جاهلی مده چون دعات نکنه. آره والله زحمت راسته هنگوند شول عمل کید که خودم علوک خواهی کن و حیوان خواهی کن و علوکی ده چه دیوانه کن کوکی ده نه علوکی می کلفی بودنه آه نه مگو بلکه هد گره خو علوک معمولا دیگره ده بله ای پس دوتاشش خواهید کن حیوان پس نه آه پس برینه حیوان را خاطره یا پس نه خی حیوان راحت من حیوان چون مال دو عدی ناگره بله آره والله راسته راسته راست خودش چند ششید کن والله هم هر راست کن های دول من و برنجن و خویشن و آه. شلاکن تشی قدیم تو مششید که یا تشی توزه نالات شتی قدیم چن نزانم ها والله ها مثلا که با تدوش کلدوش هم چید کن بله. کلدوش قریت گرمو بله. شلکه ورکه بله والله دولمه آره. جماعت ها مدخور رسکت قدیم یا نه مولد بله آره دخون هم چتی دخون آره والله. رضا سالا فکرم که حتی تشی گرم چید که بله آره والله آی. خدا انشالله سلامتی بیاره خوشتر. خدا انشالله دنیز خانم بود ترای دنیز خانم خدا حافظته باشی آه. ده خدا حافظین خدا حافظ. Thank you. Wê Mecîdî gundekî xweş û heye. Belê. Feqet em teylîfa xwe nizanî de. Em heçî gundê çend ege em hoyna biçin teyî gotin bihara we ye. Belê. Zistana biçin teyî gotin bihara we ye. Belê. Payîza biçin teyî gotin bihara we ye. Biharê cem hatin gundê de cemaet kêm bû. Di wextê şûlê ye, hoj wextê şûlê. Gundî her daîm şûlê de ne, her zistan û bihar û payîz çi ne tê de. Dirust e. Her daîm şûle de. Daîm xebat e. Erê wallah. İnşallah xebata dê hewe heber dewam Belê bikin. qurban te. Axirîn gav demî di bernama xwe de ne her wekî tişt zanî de 80 heyva tîrî de intixabata hilbijartinên serokkomarî dê bicî Belê. Çend qiyasa muhim e waqen em intixaba xwe de diqqetê bikin. Wallahi sernivişta mirov e ger tu diqqetê bikî de. Dirust e. Ger tu her şirket bikî, raya xwe bidî ku sernivişta te malûm ke de. Dirust e. Erê wallah. Muhim e waqen Muhim intixaba. e beçan muhim nine. Destê wan de te rayê nedî xwe memleket cûr nabe. Dirust e. Erê wallah. Ha Xuda inşallah selametî bidetin. Xuda te Emîr û selametî keyxweş hûn hatin nav gundê geriyam hegel cemaetê xwe inşallah firset hedî de wext hedî de hala em ê cayê bixine zistanê. Bila zistan be, çile belê. Em ê bên inşallah serê dî gundê bidin. Belê. Teşekkür dikim. Belê temaşevanê te îzê xoştevî geş û seyrana vî carî em jî di gundê xweş e Gulanka Sofla de bera xilasî diçû. Hêvîdarim ku ev geş û seyrane bi dilê te temaşevanê ezîz û xoştevî bûye. Hetanî geş û seyranekê dîtir mala te ava bimîne xêr û selamet.